ٿيا ته انهي منجها پان عبرت ناهي ڳڻي. هي ويچاري ملا صاحب پڻ جي شهر ۾ چين ته انسان جڏهن مريو وڃي ته ٻه چار ڏينهن غم ٿي ٿو ۽ پوء ماڻهو پان ڀليا وڃو ٿا. چي هڪ ڦونهه سان هت ته ٻئي ڦونهه سان پکي ٻئي پار جو. يعني هتي ۽ پوء ٻئي چر ڦونڪا وئي تر پکي ٻئي پار جو ٻئي ويندو. هوندو نه هوندو يار کي غم يار جو، ڪو نه ڪو نالو نشان، مر هجي ڪيڏو نواب. ٻه چار ڏينهن غم هوندو ويچارا اچي نا مڙ غم ڪندا ۽ ٻه چار ڏينهن پٺيان پوء ڀلي ويندو نالو نه ڪو نشان، ڀلي هجي ڪيڏو نواب. ڀلا ملڪ جو بادشاهه ڀلي هئي پر پوء نالو نه ڪو نشان هوندو، ڀلي ويندا مڙئي ان جانيء کان آيو. ها ملا صاحب جي هڪ ڦونهه سان هت ته ٻئي ڦونهه سان پکي ٻئي پار جو. چار ڏينهن هوندو نه هوندو يار کي غم يار جو، ڪو نه ڪو نالو نشان ڀلي هجي ڪيڏو نواب. هتان جا ويا اتي نه آيو جانيء کان جواب. قبر ۾ جا جواب لايو الله ڄاڻي الله ۽ ٻانهي جي وچ ۾ ڪهڙو فيصلو ٿئي ٿو. ائين ناهي چئي الائي انسان جي ڪهڙي خبر. ته انسان آئو، انهي موقعي ۾ جا عبرت ڳنائو ۽ سچي توبه ڪريو. هو ماڻهو ڀلا ان جي اڳياڙي ڪهڙي هئي، پڇاڙي ۾ انشاء الله الله رب العالمين جي گناهن کي درگذر ڪري ان کي معاف ڪري ڇڏيندو. جي ملا صاحب چين ته انسان جڏهن پڇاڙيء ۾ موٽي ٿو تير چئي ٿو، ڪم هن ڪميني ڪو نه ڪيو، چي منهنجا پالا مون جوانيء ۾ ته توکي سجدو نه ڪيو، منهنجا رب مون ته ڪيئن ڪم نه ڪيو. مون ته ڪمايو ڪم هن ڪميني ڪونه ڪيو. پڙ جي جان ۽ جسم کي چئي ٿو ته هن ڪميني ڪم ته ڪو خاصو ناهي ڪيو. ڪم هن ڪميني ڪونه ڪيو. هو وهو اجايو وقت ويو. منهنجا رب مون جواني ته وڃائي ڇڏي. گناهه ۾ منهنجا پالڻهار اجايو وقت وڃائي ڇڏيو. ڪم هن ڪميني ڪونه ڪيو. هو وهو اجايو وقت ويو. هاڻي روئان حيران ٿيو، وارث وسيلو ناهي ٻيو. منهنجا الله! هاڻي منهنجو ڪو وارث وسيلو ناهي. مون جواڻيء ۾ گهڻي گهوڙو ڌوڙايو، هاڻي آيو آهيان توبه ڪريان منهنجا رب! توجي در سوا ٻئي ڪيڏانهن منهنجي گهٽي ناهي، منهنجو دروازا مڙئي بند ۽ منهنجا پالڻهار! مون کي تون وارث وسيلو ايئن ته منهنجو تون ئي منهنجا پالڻهار! مون کي معاف ڪر. آسمان جو رب چئي ٿو، سر سجدي مان کڻ، تنهنجون غلطيون، تنهنجا گناهه، تنهنجون لڪشيون ڪوتاهيون مڙئي معاف ڪري ڇڏيون. ڪم هن ڪميني ڪونه ڪيو، وو اجايو وقت ويو، هاڻي روئان حيران ٿيو، وارد وسيلو ناهي ٻيو، تو در ڀڳايان تڻي، تنهنجي در مٿي هاڻي آيو يا تڻي ڪري گسڪي ڪري آيو، تو کان سواء ڪو ناهي تڻي، سڻ عرض حال منجهه ڌڻي، منهنجا پالڻهار مون ته توبه ڪئي آهي، سچي توبه ڪريان ته مون کي معاف ڪر، منهنجو رب غفور رحيم آهي، منهنجا ملائڪ منهنجو ٻانهو نياريو، ساري عمر ڊوڙي ڊوڙي ڪري هينئر منهنجي دروازي تي آيو گوارو هن جي گناهه کي معاف ڪري ڇڏيو، هن جي خطائن کي درگذر ڪيو، هن جي غلطي کي مٽائي ڪري مون جنت الفردوس ۾ هن کي داخل ڪريان ٿو، منهنجا رب. منهنجا ملائڪ وڃي ان کي مبارڪ ڏي ڏيو ته عزيزو برادرو! الله وٽ دعا گهرون، الله ان جي قبر کي ڪشادي ڪري، الله ان جي درجي کي بلند ڪري، الله ان جون غلطيون، لڪشيون، ڪوتاهيون مڙهه معاف ڪري، ان جي ڪروڙ ڪروڙ جنت نصيب ڪري. الله جيڪي پڻ ويچارا مري ويا آهن، الله انهي مڙني جي غلطي، لڪشي ۽ ڪوتاهي کي معاف فرمائي، الله انهن جي قبر کي ڪشاديون ڪري، الله اهڙي موتي مان عبرت حاصل ڪرڻ جي پاڻ کي توفيق عطا فرمائي. رب ڪريم آسمان جي دروازي کي کولي وجهي. الله رحم ٻاجهه وارو پاڻ وٽ مينهن وسائي. الله وٽ پاڻ دعا گهرون. گناهه الله وٽ رجوع ڪريون. رب رحيم نه تنهنجو نالو رنگ رحمت جا رچائي. مال ماڙهوء ۾ روح بک مرين ٿا تنهن کي تون بچائي. پوک پڳي پرور پوک کي پچائي. منهنجا الله پوک ليلائي پئي. منهنجا رب اوڙي ڇڏي مولا پائي. منهنجا رب! تو سامهون نهارين پيا، منهنجا الله! انهي وڻ پڻ جسم ۽ جان آهي، منهنجا رب! تون چئين ٿو، وڻ مون کي سجدو ڪرين ٿا، ته منهنجا پالڻهار پاڻي جي انهي کي ضرورت آهي. اسان جي گناهه ۾ جانور ۽ پوک کي پڪڙ نه، منهنجا پالڻهار انهي سلهه کي تون پاڻي پيار. پاڻي تون ڏئين پرور، تون پوک کي پچائين. سون کي مٺا مالڪ، ميوي کي مٺا مالڪ، ڏئي رنگ تون رچائي. منهنجا الله! تون رحم ٻاجهه وارو، ڀلائي برڪت وارو. امن سلامتي وارو الله تون مينهن وساء اسان جا رب اسان کي گرمي جي عذاب کان بچاء الله آسمان جي دروازي کي کولي وجھ رب ڪريم اسان کي گناهه مٿان. مٿان هٿ کڻڻ جي تون توفيق عطا فرماء. الله سچا ۽ پڪا مسلمان حق ۽ سچ چوڻ جي الله تون اسان کي توفيق عطا فرماء. الله جياري اسلام تي موت ڏينهن تر ايمان بالخير ڪلمه لا اله الا سين دنيا ۾ اسان جو لاڏاڻو ٿئي. آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.